میرے بعد صدیق امام فرمایا خیر الانام تہوں ہے دروی تو غلام میرے بعد آقا نامدار صلی اللہ علیہ وسلم دا فرمان میرے بعد صدیق امام فرمایا خیر الانام تہوں ہے دروی تو غلام میرے بعد صدیق امام اے صادق تے صدیق میرے سفر دا خاص رفیق ایندا سب تو قدر ودھیک قرآن جدید تصدیق واجب ایندا احترام فرمایا خیر الانام تہوں ہے دروی تو غلام میرے بعد صدیق جڑا احسان کیتے او احسان اساں نہیں بھول سکدے اسلام جدا مکروز ہوئے ان دی شان دے پے نہیں مل سکدے اے بغیر حساب دے جنت ویسی تے امال دے نہیں تل سکدے طیب جنہ لڑ پھڑیا ہے صدیق اکبر دا او نوح جہان نہیں رول سکدے میرے بعد صدیق میں کو موڑھیتے چایا چاہ کے تے غار پوچایا بستر جھولی نو بنایا اے سونے نبی فرمایا کیتا جھولی چ میں آرام فرمایا خیر الانام تہوں ہے دروی تو غلام میرے بعد صدیق کیا ہو سی غار دا منظر او کیا ہو سی غار دا منظر جتھاں رہے صدیق پیغمبر واقعہ قرآن دے اندر ہر جا صدیق دا نمبر تہوں چرچا ہر جا میں فرمایا خیر الانام تہوں ہے دروی تو غلام میرے بعد صدیق امام او کیتا تن من دھن قربان ایتا دین اسلام دی جانے ایندا سب تو وکھرا شان اے صحابہ دا سلطان ہووے ذکر ایندا صبح تے شام فرمایا خیر الانام تہوں ہے دروی تو غلام ہر کئی سیدہ دیدار کیتے تے صدیق دیدار دی چس چاہیے ریا ہر ویلے اے نال نبی دے اے رخ انوار دی چس چاہیے اے ہر
शइ साईं तूं वार ॾिठी ई झई प्यार दी चस चाहिए त ये भाई पुख्ता संगत दा तहु गार मज़ार दी चस चाहिए एता पाक नबी दा नैबे कुरान वगूला रैबे किरदार जेदा बे ऐबे तैयब दारा बरसैबे होवे लखा ते करोड़ा सलामे हूँ लखा ते करोड़ा सलामे फरमाया खैरुल अनामे तू है दरवी तो गुलाम मेरे बाद सिद्दीक इमाम फरमाया खैरुल अनाम तू है दरवी तो गुलाम। कुछ तरीका मेरे को नहीं आंदा, अगर कोई गलती थी हो तो माफ़ करे सो।